رب العالمين، الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی عزیزیں برات و واجہاں، ما لوٹیں یک روچے انچے بہ بی، کمو لوگا آراما ما شما بنندیں، چکانی کرا بنندیں، بلے اے ظالمیں نظام، اے ظالمیں آفیسر، ضلعی انتظامیہ، مرچی احتجاج، ظالمیں و نااہل و نالائکیں ضلعی انتظامیہ خلاف ایں۔ مئے مردم رواں اشی کرا وتی مسئلہ آں پیش کناں، اشانی رویہ، اشانی طریقہ انچوش ایں کہ جاؤ جو کرنا ہے کرو۔ مردم گڑا چے کناں؟ مردم وا روڈ سرا ننداں، احتجاج کناں کہ جو کرنا ہے کر لو۔ Bluetooth disconnected. گڑا مردم روڈانی سرا ننداں، پدا شما گوشے کہ روڈ بند کنگ پدا اے غیر آئینی ایں، دزی آئینی ایں، شتلی آئینی ایں، تریاک بہا کنگ آئینی ایں، شراب بہا کنگ آئینی ایں۔ آئین تے شما پیرو نہ، شمئے مستر پبلک آں۔ وقتے کہ تو شما وتی ہمے بندگاڑیاں گوں، ہمے گاٹ و پریٹاں گوں درکائے پورا مغل بادشاہ ئے۔ کہ من کس نام مگے، ادے ماہیگیر، ادے نوجوان، ادے مردم، ماسے کیڑا مکوڑے، اشانا حق و حقوق نے، اشانا حق نے۔ او ما بادشاہیں گوادرے، بلے نی گوادرے مردمانی دلا چہ ترس درت، نی اشانی دلا چہ خوف درت۔ نی تو اشانی گوارا زاہ دات نہ کنے، نی اشانا دپترا تو بے عزت کت نہ کنے، نی تو چوکی سرا شے تو بے عزت کت نہ کنے، نی دریا تا اشانی مات و گوارا تو زاہ دات نہ کنے، نی تو چوکی تا اشانی دستاں برزا کت نہ کنے۔ نی مئے نوجوان جواب دئیگا، نی ما ماہیگیر جواب دئیگا، ما انگا مات و گوار ہچ نہ گوشتگا۔ مئے مات و گوار بھی تیاراں۔ ما ادا بلوٹیں، ما سجیں گوادر مردم بھی روڈ سرا اتکنے، ما انگا کسا گوشگا نئے۔ مئے ملک ء ایسیا، مئے ملک ء سربراہ یک وزیر پیری بارے آئیگے کہ مئے وفاقی وزیر بیتا پاکستان ء ڈنانی حلیم بہا کنگا۔ ادا وفاقی وزیر پشتا چار 550 روپی 50 کلو والا آٹا زیرگا ایں۔ شما ظالم، شما ظلم وجہ چی ہمے ایران ء رات مارا 4000 و 5000 ء کپگا ایں۔ شمے ظلم مبی، مارا 500 روپیہ یارت رسی۔ شمارا تپگے۔ شمارا چی بی کہ مارا ہمے آرت سستا برسی؟ شمارا چی ڈکالا کئے؟ کجام تپ شمارا کئے؟ چتو شما مرے کہ ہمے آرت مارا 1000 روپیہ برسی، مئے غریبیں گوارتے۔ شما مرے؟ شما پورے نظام مئے غریبانا روچ پہ روچ شما غریبانی کشگ دنبا ئے کہ چتو غریب خوار ببی، چتو غریب ذلیل ببی، چتو غریب توہین ببی، چتو غریب چک بتڑپا، چتو ای بے آپ ببا، چتو ای بے نان ببا، ای بے زبان ببا گو راشنا۔ ایران راشن دا، تو راشنا گرے؟ ایران راشن دا۔ آ ملکا چہ راشن کئے، بلے تئی پورے نظام آئی کوشش ہمیشے کہ غریبانا چیز مارا سی۔ شما مئے دوست ئے؟ شما غریباں گوں مخلص ئے؟ شما ادا عوام گوں مخلص ئے؟ شما ادا ماہیگیراں گوں مخلص ئے؟ ہر روچ مئے تباہی نیما ما، شما مارا برگا ئے۔ کالی 12 سال توکا، 12 سال ئے۔ اے 12 سال تہا گوادر ءِ انتظامیہ ءَ 1700 ارب، چکا؟ 1700 ارب گوادر ءَ خرچ بیتا 12 سال ءَ۔ چکا؟ 1700 ارب۔ اے کجا؟ اے 12 سال ءِ ڈی سی آنی اکاؤنٹ ءَ پٹ، اے 12 سال ءِ دے تحصیلدارانی اکاؤنٹ ءَ پٹ، اے 12 سال ءِ اسسٹنٹ کمشنر کی اکاؤنٹ ءَ پٹ، اشاں کراچی ءَ بنگلہ زرتا، اشاں لندن ءَ بنگلہ زرتا، اشاں پٹرول پمپ ءِ کاروبار ءَ لندن ءَ، دنیا ءَ کاروبار کنگایا، تباہ و برباد ما تو۔ خوار و ذلیل ما تو۔ مئے زرانی سرا آ مرچی ارب پتی و کروڑ پتی آں۔ منی تئی زرانی سرا مرچی ارب پتی و کروڑ پتی آں۔ ما تو خواریں، ہرچی بلائیں دزے، مستریں محب وطن ایں۔ ہرچی پاکستان ءَ گیشتر لوٹی، گیشتری پاکستان سے بہت محبت کرتا ہے۔ گیشتر غریباں بکش، یہ بہت پاکستان سے محبت ہے۔ چی شیطان منی عرب بھائی، یہ پاکستان محبت ہمیشہ۔ ادے ماہیگیر، ادے غریب، ما روچے پنچ چکر شناختی کارڈ ءَ کشے، ما قرآن بچتا کہ بیارنے لوگا چہ وارا، ما پاکستانی ہے۔ شما انگا بھروسہ کنگا نہ۔ ایران ءَ آرت کئیت، پاکستانی ورنت۔ ایران ءِ تیل ءَ پاکستانی استعمال کناں۔ ایران ءِ تیل ءَ پاکستانی استعمال کناں۔ بلے تئی پورے نظام، تئی پورے سیکورٹی نظام، آئی ءِ کوشش ہمیش اِنت کہ ادے گوادر ءُ مکران ءِ مردم بلے خوار و ذلیل باں۔ ما آباد بویں۔ زی منا یکے گوشگا اشی گوادر ءَ چہ یک کرولا ءَ شتہ واجہ ءَ۔ مئے گوادری مردمی کرولا بیتا۔ آ بک کنگ بیتا کہ ادے پہ واجہ ءَ پیسہ ءَ بریف کیساں تو کراچی ءِ کلفٹن ءَ سر کن۔ اودا دگہ کرولا توکا کس نہ بیتا۔ گوشی 10 و 15 بریف کیس یک کرولا گوادری بک بیتا کہ اے 15 بریف کیس ہم پیسے آنی کراچی ءِ کلفٹن ءَ برتے۔ اے پیسہ کئی آں؟ اے کئی پیسہ بیتے آں؟ 15 بریف کیس ءَ۔ اے کئی دوزی بیتگاں؟ کہ گاڑی بک کنگ بی کرولا ءَ، بریف کیس، پیسے آنی بریف کیس ءَ کہ کلفٹن ءَ تو شبر رسین۔ آ کئے؟ آ مجرم نہ؟ ما مجرم ایں کہ مارا کارا بل، مارا دریایا بل، مئے دریایا ظالماں چہ پناہ بدے۔ اے ٹرالر مافیا ءَ کچو، مافیا ءَ۔